تھلے کر۔ تھیندی پئی۔ چل۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جیڑھے میرے بھرا دوست، جیڑھے وی یوٹیوب تے نویں چینل بݨیندے پئے، انہاں واسطے ہک اہم خبر ݙیندا پیاں۔ جیڑھا وی اے دوست اوندے واسطے بہتر ہے، سݨسے تے اونکوں فائدہ پڄسے، نہ سݨسے میرا کجھ کائنا ویسے۔ میں آکھم جیڑھے بھئی دوست نویں ویڈیو چینل بݨائے نے، انہیں the time خراب نہ تھیوے، ٹائم ضائع نہ کرے کہیں دے پچھوں بھڄ تے، تے میں انہیں کوں ہک ڳالھ کرݨی ہے۔ تے جیڑھا وی بھائی دوست یوٹیوب میرے چینل تے نواں ہے، او بھائی دوست کوں ریکویسٹ وی ہے کہ چینل کوں سبسکرائب وی کر گھنسے تے بیل آئیکن دے بٹن پریس وی کر گھنسے، جیندے نال جیڑھی نویں ویڈیو اساں اپلوڈ کریسوں، نوٹیفکیشن تہاکوں آسے۔ تے ہݨ آپاں کروں جیڑھی ڳالھ کرݨی ہم۔ میرے بھراؤ تے دوستو، ڳالھ اے پئی تھیندی ہے کہ یوٹیوب تے جتنے وی یوٹیوبر ہن، انہیں واسطے جیڑھے نویں، کیونکہ پراݨے یوٹیوبر جتنے وی ہن نا، انہیں چوں 100 وچوں 10% ہن نا، جیڑھے 10% او سچ اکھیندن، باقی جیڑھے ہن نا، باقی یوٹیوبر، او صرف بس بندے کوں ریڑھے رکھدن، او اکھیندن صرف اے اساݙا چینل تے آون، اساݙے ویڈیو ݙیکھن، ویو ودھن، اساݙے سبسکرائبر ودھن، ٹھیک ہے۔ او ٻال جیڑھے نویں یوٹیوب بݨاوݨ واسطے ودھن چینل، او بیچارے اے ٻئے دی ویڈیو ݙیکھدن، اے ٻئے دی ویڈیو ݙیکھدن، اے ٻئے دی، انہیں دے ویو ودھ ویندن، سبسکرائبر وی ودھ ویندن، تے جیڑھا 4000 گھنٹہ ہے، او وی پورا تھی ویندے، تے انہیں دے ویو ودھدن پئے۔ تے او بیچارے جیڑھے نویں چینل بݨاوݨ والے، او متھا مار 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 تے اپݨا ٹائم ضائع کریندن۔ تے میں ہی سب بھراواں دوستاں کوں ایہو کہنا پیاں، میں وی پراݨا کائنی، میں وی نواں، لیکن میں اے پیا کہنا کہ تساں اپݨا ٹائم بچاؤ۔ کئی تہاکوں کائنا ݙسے، اڄ کل دا دور ہے، کئی کہیں دا بھلا کائنا کریندے۔ اڄ خون وچ ہی بھا لڳی پئی ہے۔ تہاکوں آپ سٹرگل کرݨا پوسے، آپ محنت کرݨی پوسے، ٹھیک ہے، تے ولا تہاݙا چینل مونیٹائز تھیسے، سارا کجھ تھیسے، تہاکوں آپ محنت کرݨی پوسے۔ کئی تہاکوں کجھ کائنا کر تے ݙیسے، کیونکہ ہر بندہ ایویں ریڑھیندے ڳالھیں، ہر بندہ۔ میں آکھنا کہ بھئی ایں ہے فلاں ݙیکھو، میں ہی سو ویڈیو بݨے، میکوں شوق ہے نہیں ویڈیو بݨاوݨ دا۔ میرا جتنا ویڈیو، میں ٻنہیں دا ویڈیو بݨینا، آپ اڳوں کائنی ہوندا، لیکن میں تہاں بھراں واسطے ویڈیو بݨینا پیا کہ جتنے وی نویں چینل بݨیندے پئن یوٹیوب والے، انہیں بھراں واسطے اے میں ڳالھ پیا کرینا کہ یوٹیوب والے دے پچھوں بھڄݨ دی ضرورت کائنی، اپݨی محنت کرو، محنت دا پھل اللہ تعالیٰ ݙیندے۔ باقی آپاں جیڑھا یوٹیوب چینل بݨاسے، اگر سبسکرائب کر ݙیسو تو مہربانی ہے، نہ کریسو تو کوئی مسئلہ کائنی۔ رزق دا مالک اللہ ہے، جو نصیب تھیوݨا ہوندے او ملدے۔ اللہ تعالیٰ جو لکھی کھڑے نصیب ملسے او، کہ کہیں دے منتاں ترلے اے او چیز نال کوئی ڳالھ کائنی۔ لیکن میں اے بندے کوں ݙٹھم کہ اڄ کل آیا پئے سی تھمبنیل بݨاوݨ تے، اے ٻئی چیز بݨاوݨ تے، پروڈکٹ تے اے ٻئی چیز کرݨ، فلاں ڈھیں، اے سب لوگ اپݨے ویڈیو دے ویو ودھاوݨ دے خاطر کریندے پئن۔ تے جیڑھے آکھن سی مونیٹائز تھی ویسے، اے تھی ویسے، ہک مہینہ ہی ہے، اے کوئی وی او کائنی چکر۔ تہاکوں آپ محنت کرݨی پوسے، جیاں تساں محنت کریسو، تہاکوں سارا کجھ پتہ لڳدا آسے۔ باقی کہیں بھرا کوں کئی ڳالھ پچھݨی ہووے، تھمبنیل بݨاوݨ واسطے یا کئی، میں اونکوں سدھی ڳالھ اونکوں ݙس ݙیساں، میرا نمبر میں ݙے ݙیساں ہیں ویڈیو دے وچ، ہوں نمبر تے میری واٹس ایپ پڑی ہوئی ہے، ہوں واٹس ایپ تے کانٹیکٹ کر گھنسے۔ باقی اڳلی ویڈیو انشاءاللہ تہاکوں بہت جلد بھیجیسوں۔ السلام علیکم سارے بھرا دوستو، خوش رہو، آباد رہو، جھڳے وسدے رہو۔ السلام علیکم۔